سلام زخبركم زخبركن تخاطلت مدي لو دما حدش فيديو تمليس مصي اللهم قال لك ابزم نريم دما بريزيدنت إسياس لومي نابتا لولاو بيت مخر السودان نتما بورت السودان كم زبصحن كم يلا خدي كم يلا سلام أبا صدرا أبا خلو عين هذا وفيقا تمنس امين تريوم اللخوزم إيرتراوين أحواتنا أبناي تقرأي بوردر يوم زلو شيخ موسى نزخبر تقبلنا بسلام مسيم اللو كاب إيرترا جنرالو باديسو የጦር ሜዳ ላይ ስምሪት ሰጥቷል ኢትዮጵያ በጦር ሜዳ ላይ ብልጫ እንደያዘች ጭምር ተገልጧል ከዛም በተጨማሪ ደግሞ ኤርትራ በኢትዮጵያና በአሜሪካ መካከል እንዲሁም كيدرأيو ما برجع نحمود اليوم ما بقول اليوم زبالو نايد خنا ولدوان نايد خنا مقصاص each and every نسلزه هاجر أول سعيد يوم مسمار إني أنت أيوة حدش نجر زيجان النازل له كاميرا بكبابي لما عن تاي تفتره صمدو كويتا صمدو قدم أنت إذا أكون كم حدش تقرم أنت تبعسنا نعرق صبغ تسرحنا خان مرق نتزس قرنا تريد سقم كل تخون كاس كم حدا قلصم سلام تازي ناي ويناي كي مسلكاتكم ناي بركت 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 ولا سب سلام تاي زياتو من خالقت فيديو تاسي حزي مسي الله خبركم زخبركن تخاطلت مدبي كاخم زحلن زغازا حدش ندحر خوينكم سبسكرايب مغار كي ترسعنا والكو فتحلنا نصنح سناي صانحي بيس لايك مغار جمرو سناي صانحي سلام أنا يوردل سلام أوني حنن بعلمو سلام يوردل دك حنتو دي تمامو معدو هاجر كله من بارز خبره ناس إنه تمتيو سلام حريمو مسكنا يزبي عمس أبزحو ناس إنه تمتيو سلام حريمو مسكنا يزبي عمس أبزحو دك حنتو دو خينا مقانات كيستما أروى اتنسنا دب خلي لهم لو اتم شكانات اتم بالعصب ستيت دمس أنا يقبأ نيروك والد خزامت تخلي لندمو بتاخرار قمت دك حنتو دو دك حنت سدرا تقراي تبلخو ولا ون إيرترا يحواتي يومكو أيخونن قوانت بوانقوا تبلنا ولا ون بهيمانت أبخندزنا قدو دمي فاسسو زقرميكو ننبعلم الناخسو أبخندزنا قدوس دمي فاسسو زقرميكو ننبعلم الناخسو قدوفن دو نجستات نايز عالم قدوفن دو نجستات نايز عالم كلاتنا موتينا ولا حدز نبر يلن نسلت أن خطولو حوي تقهرو عمت ملاملي تقبرو هي فراد خمستي دم تنص حزبي عسل خبنه لكم وكم عسل نبي بدم حيلكم من اسيك عبي ياكلهم حزبنا سلام هبو نسلنا صندق اغبيرو هاجر حريمو ياخلكم لمس حزبنا سلام هبو نسلنا صندق اغبيرو هاجر حريمو ولادين ولدو هاوتي ورسنبري ايغباني كخون عرر مزحلي جغنا ينبرني ولنا تاريخ ينباري نخي نبر خمن يخلخلو نغرناس كنبو يندعج ابصحوا غدفو ندبزبي ربح قالات حزبنا يتتاللوا وقدفون دب زي ربح قالات حزبنا يتتاللوا سيطان نجسوا اتبيت منغستي ولا تبيت مقدس نملوم ليقاونتي حزبنا رغفا خلوخم فعنتي سبك هلقنا رأي من قدم عبللتي عدمانا بخينمو عدمه هزاونتي منم زي مسلم چكانات من چوچبتي منم زي مسلم چكانات من چوچبتي اذا مسكني تعدوين حزن تفريرا درار امورا غيرمو اتسيه ودا اتالو هدي عده تغرينيا دم تنبع بتخفع عمصنيا اديه وليدا زمخنت بحسم حزن زهننت نعخس مر عنبري ايغبا كان عرر كورد نغن تمسغن تام مخغبر ودي عين فارو ادخنا في تعايز غورو ان بلت تنبر بخيات خوينا قلبا اتدنجلي حدرا خصن عيابا ازو كل مكرا خورد ابلعلي امن خنيري خون زصانانعا انت زنات ناس نبينيو كمزي زولا غدس ابي ترايو يا أخلك كلهم سعدية تحزني شوفان تخدين خي قلبك تقنني لب خي سبر أجو خي تهنني شوفان تخدين خي قلبك تقنني لب خي سبر أجو خي تهنني أنت بسماي تبرش لا ده هاي سلك كادو خميل لا أتعدي له معتي عدي زاولا لا أتقدس تعدي مدرج عزيزنا سفرة قدس أنتم كحت هيمانتنا تخلي لا تنبر بقدس أنا بوتاتنا نافي قيال لكو تلاخن بجخا سلام تابصح لي بسماي نفيرخا عدن ترحب كزرس اخوا خي مسلان غرح حدراخا سدتي حزنا عدي خيماصكي عدي تخلويني بللي رسعخو خنغازيتي مو ترسعني عدي كمي بالو تنغرو اوتنا عوسه مستسني صبت عمزولنا الله دكم قدمهم يمصو دغزنا غيزنا استيم صلنا صلام قنطيطو فانا زورهلنا شعني رديه دستا زعسل هيوت لو مخون حمله خيفتنا نورا سدت غيزه كي تغير خي وردنا ز كل معات وفيرنا خناقتو مريت ولا بصلمتو
مني خازي بلو نوصن أتو أنتو لو ممكن قديو تاخنس أو يلو ناتين نقول خايو يو إساتي كل سكة بنجرات تغليلو يا أكل لومس سقاي بوزحنا خمدك زاغرا فحبتني لنا كبيديكو منبر عدوانا يا أخلنا سدت عدنا حشنا كنزور قدامات ولا أقول عدنا هو خناقتو ناب تقديس تهاجرنا كيد رأيهم أبرجنا حمود اليوم أبجل اليوم زبالو نايد كنا ولدان نايد كنا مقصاص each and every نسلز هاجر invest زخون energy نايت جرينيال بشين منجن بشين إرتراويان نايت شعته قلبتي واننتو نايت شعته أتي تنين سالي كمان نايت شعته زبال بر واننتو ناي تجرينيا واننتي أقول تجرينيا ناي وان دو ببحينهم تقول يوم تأساسرو قال يوم قتلوا قال يوم تحسوا قال يوم فاجؤوا قال يوم سرارقوا سلام ناي أتي جيجا سنا حساب سلزلو كلن عوتات هاجرات العالم أبناتن زانتا عندهم حجزكم عودات هزبي تكونوا تدليهم أبتاناتكم تخكلن زانتكم كفبل شعو بعلو تزانتكم كسر بعلو تاريخ كنغرك زانتا نحدا ودي شب مننت أنا نايبوي زانتا نايب حقوي زانتا خنغرن كلن تزخون كراعي يزخون دخنا ودي جنرال دي ودي تقادا لاي دي قال مسخ خلو كل سبي كلا خلو بشي ما ابو ولا سو ولا حدا ترفقون اي غبر ابو كدع انت خوينو طلام انت خوينو سراق انت خوينو قال انت خوينو خي شقط قدي بالفرح مسك كمان حوسني دهولي زخون مخنياتو دحر بايتو نعوس انتاي مننتي مالتي مننتي هاجرات كأناتن مننت አለው ናተን ዛንት አለው احنا زي ኤርትራውነት ኣብ ትግርኛ ይሰሪሑ ትግርኛ በቃ ነው ኤርትራውነት ዝባል ስነ ሐሳብ ክሕልዩ ትፋሽ ሓሊፉ ዘሎ ከምጥዕና ሃበልና ዓርቢ حدار 19 بنا ኢትዮጵያ ቆጣጽራ ሕጂ ጽምዶ ናይ ካብ ሚዲያ ካብ ኤሊት ካብ ኩዕሶ ካብ ህዝብን ህዝቢ ናይ ሃይማኖት መራሕትን ናይ ሃይማኖት በጽሒና ኣለና ማለት እዩ ሕጂ ትሪዎም ዘለኹም ኤርትራውያን ሙስሊም ኣሕዋትና ንተጋሩ ኣሕዋቶም ሼኽ ሙሳ ዝበሃል ዓመታዊ በዓል ንኸኽብሩ ንኸቕበልዎም መጽኦም ኣለዉ ትሪዎም ኣለኹ እዞም ኤርትራውያን ኣሕዋትና ኣብ ናይ ትግራይ ቦርደር እዮም ዘለዉ ሼኽ ሙሳ ንዝኽበር ክቕበሉና ብሰላም መጽኦም ኣለዉ ካብ ኤርትራ እንኳዕ ኣብፅሓ ከመለኹም እዚኦም ትሪኦም ዘለኻ ዶክተር ኤርትራውያን ኣሕዋትና ريا ذا بوردر زي أيا هزو ختفلي تخيلن سلامة كمل له سلام كده حياة سقولك والله معظم مناسي مسلم يرتوين حواتنا عب نايت قريبوتا يعني كبحجي ناي شموسا بعل نخنا خبر نسينا لنا سلزي صندوق كابيليت كميديا حليفو نام زبنا حيوانات مرحتنا نام حيوانات رزق الله مجيغا تريفاتنا زلا منغستي إرترا منغستي تقراي نمرخابيو هزو نحرحاتي توغا هزويو زوزو منغستي ولا يمرحا يومبر كوع سلام سنة زياد فليت الله زياد زبوردر زياد الحمد لله رب العالمين thank you معكنا زينا السودان بريزيدنت إسياس لومي نابتا لولاو بيت مخر السودان دحركوينا السودان مجمارو جزياوي ترسخوتهم اوغير وازلو كتما بورت سودان كم زبصحن ببريزيدنت لولاو بيت مخر السودان لعلواي ازاز سراوي سودان جنرال عبد الفتاح البرهان ناي مقبال سنه سرعت كم استغبرولن تغاليصو بمسرت تبو وغن سودان وصي زلو زيناتات البرهان إسياسن ابهلو كونتات عملكيتهم زرب كم زكايدو تغاليصو زلو خوينو حبيرم دما اب غوداناتات تا ጊዜያዊት ርእሰ ከተማ ኮይና ዘላ ፖርት ሱዳን ዑደት እንዳካየዶ ዘርኢ ቪዲዮታት ውን ተዘርጊሕላ ከም ዝፍለጥ እዚ ኩናት ካብ ዝጀመራት ሒዙ ኤርትራ ኣብ ጎነቲ አንጻር ሓይልታት ቁልጥፍ ደገፍ ዝቃለስ ዘሎ ሰራዊት ሱዳን ከም ዝኾነት ዝገለጸት ኮይና ንሰራዊት ሱዳን ድማ ኢሳያስ ንሱዳን ናብ በር ኣማን ከምጻ ዝኽእል እንኩ ሓይሊ ብምባል ገዳማዊ ምትእታው ፈጺሙ ንኸይህልዩ ጻውዒት ኣቕሪቡ ዝነበረ ብጀካ ዝውን ከም ዝፍለጥ ኣብ ኤርትራ ሓያሎ ናይ ምብራቕ ሱዳን ዝኾኑ ዕጥቃት ጉጅለታት ዝስልጥኑ ዘለዉ ኮይኖም መራሒ ሓይልታት ቁልጥፍ ደገፍ ሕሜት ድማ በተደጋጋሚ ንኤርትራን ሰራዊት ሱዳን ትደግፋላ ብምባል ክኸስስ ውን ተሰሚዑ ነይሩ ሕጂ ኸኣ እዚ ናይ ሱዳን ኩናት ካብ ዝጀመራት ሒዙ ናብ ሳልሳይ ዓመቱ ገጽ ይኸይድ ኣብ ዘለወሉ ግዜ ናብ ሱዳን ዕላው ምብጻሕ ዝገብር ዘሎ سلام بيقولوا كم يلا سلام أبا صدر أبا كله عين هذا وفيك تمنس امين ابي
كبرت هابلي سلام عوي دحديكم حجي اللي تعطوا لنا حزب بخمس راخم ما يتقبلنا ابتم سكتنا ما حدا بالسرات الله انا يبومينا تطعموا كمان لها كلام دي كله كما يكونوا امين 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 الرايشي امين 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 الشيء يعني اللي كبرت على اللي اجوهم سلام سلام الراي رايو يوتنا كلتي وزبطات ام نمر تمليسي رايو غاشا لنينا وغاشا يكوسدكم دحريو حبيرنا خنصنحلينا غاشا ينقع دحن مصاخا مرحبا ايلن قاعد حنصنحا كرم كوراتن سلام كوراتن اول سعيديه مسمر ني انت ايو حدش ነገር ዝጨነና ዘሎ ካብ መረብ ከባቢ لما አንታይ ተፈጠረ ولما عندي عبي مدبي نيرو እሺ مرب زيارة ينيرو زيارة حج موساد بحال عمتاوي عمرب زكايت ناي 150 عمت عدم قلو تاريخاو زيارة اوكي عمرب بنشنا وطقام عدشو قونو زبحال ناي تقراين مريم عيلة زبحال ناي ارتران زركبا ما اكل دلو رباي ادافات تساريح وعيلو فقلتي عداز متهزبي بليتي باوتوبوسات او خوي حزب وعيلو هنا خباب ساعة 10 لينا او بتهنا كنت بدا على فوان زحبركوها حزبي وراي ركوبون اخلماي تعجئتن تراي كولان تغبرا كنت حزبታት ተዋጽኡ ሰባት ይህን መበሃል ልሙዲ كنت طلبالنا خمسة تغبر ጽቡዩ ወጣት ይህን አሎ ስለሆነ አብዛ حلف ቅንያት ህዝብ ክልቲ ወገን ሓደ ምሕጽን ተقريبو ነይሩ أم نوح وان بتحسبه شنك استفلالي مسناخلات بعلي غاب شنك وقع سماعتي نزل شتاوعي نجيا قبراوي نخنقبر كننقصع سندنا غنينا ويدرم مالو مخمتانا من دفرا حزبي أول خمس أكوميو رأيهم تحبيرهم نيرهم انتاي حيزة خمس متقن هاي فلوتون اوكي أبداس خمتلمود خمتنا من دفرا بسرعة حيزنا عدينا يوم نبلكا واو اسكي تاب السرات نقرنا تاب السرات انت اياني را تاب السرات ون ديتيل نقرني أبساس بندبتو لكم انتاي مثلك هايلة تبوتا مرب نبلا لنا ماله زندي تبوتا خلتيو سراويتنا كلتينا يدلوم شنخ تقراي بشنخ ايرترا سراويت قالو اما خلي دخون دلوم مرب مالتي تهزبي خمنوه عمزات مسجد اين ورونا ما اخل اقراف عبدبر خطاسي يوناي كنت سلسة ليتي اذا حدر توتا بزيحي وخب كتفل عليه بوتاات سلزمت ناي مسلمنا ترايونا يخونن ناي كلتي حيمانوتات هزبي او اذا حدر نيرو اجي عبي شقر انتاي نيرو مسجد يلنا اوف برفا مسجد يلوم نوي حمتات يم خديتو اجي نحنا حتوم سغربنا بشم صندو حزب تخبابن من محتارن بعبيوتي جنبار مثل السراويت مالتي بمتحبر غلتي حزبتات عمرب مسجد كسرحلو قال بزعدولنا مسرت بسراتنا هنا نفس حزباتنا الذي عمرب مسجد كسرحيو هايله واو مئتاو قدر رايت خلينا واو دامي دحبوس بسراتي نايت حزبي زنبره تحطو نايت حزب خمس زنبره اخات نغرن زلخا صمدو خكايد كلو قدم حزي افت خبابي خكايد كلو حتى حيزم مصيم نيرهم دحري كن خلتيهم منغستات حاتيتو كسرح خمس زلو فقات ترخيوت سراويت افت خباب زلو مس حزب تحبابيرو مسجد كسرح فقادو كم مخاني يخم سربرايز حيزكم لو مصيهم زلهم تحزبي زنبره سمعيت نغرنس سمعت كويننا مسلك هايله ديو حواويسو حجنا هنا نبعلنا نقوص صاروا دسانا نجرات نيرو او حنتي خلق انتي راح تبلا حقوستيا حزن دي تبلا زي حنتي اقاطار مون نيرا اقبل قدينا عاد رايح نقرك حج سخاف قدام ما يسمع لها او انتي اقاطي منا غني مثلك ارتي وجد نبور الاوان كلتيو بوتات كلت تبنيرهم اذا تبات تحنتي مسجديه فيها تحنتي مسجديه فيها الذي ابوق يتديك لهم مالتي وابو نيرهم نبلا لنا مالتي حسب الى حج من وابوهم بنبور يا اذا سمدوا مسمته ابت مدبا مسرعلو زنبرنا
أغلبنا حدا نجري رأي وأنت اليوم يوم كسول مسقطنو حنشات نفوت سلي توهيلو خمسة أرب كنينا خطان أنت يمسك هاي أبو مقولن يوم بتعمي تجر مكان نجر الرئيس أبو مس نايرتها ترقيت والو مسناي تقرأي تراويت مالك يوم أبو مقولن وأبوني را رديك الله فشي نتسواي نبتي ولا عدينا يوم المدرسة كنت أقول لك أنا كأنان مغنياته بتعني تاشمين هاتشيني مش الله كا نتيجة نبرة كنا ذاتك اليوم عمتينا أو كنسولهم قرب تاشمي جبرنا الذين بسرعنا نفيدنا نتوزبي تراي حدنا يو غمزي خصوصا على بجنبار ذي اللاوت ما خلاي جنبار حجي تابوتها عبد إيرترا وجن سلسلة قناة تانا يمرب مسجد سر حلان تا زيارة تكبر لان رديخاني حجي أتجنبار دماس ما خلاي جنبار بالبحال قبل ما تقولوا جنباري ديقاتات بسرح مقابر حربنيات بسرح إلى سراويجي السراوي ذي نتي صمدو كاتاتولو تانيهم ومن تجراي ونكمو مالتي إذا لك هذا الله هو الحجي تقدر ناي تجراي أنا بلدنا الذي ما عليه يسمعي كلتيو تثبتها مسمته ناي كلتيو تمدقي رديهاني تجيد ولدو بوتو حتى يغرب نيرو أم نفسه كيف ما يصمدو مدد لا حتى فيها في التقاقم نيره مسجد نوي حمد زحكتنا ليو يمزبلو نيرو لو مجن بسنكيز نبلو دلنا نايتوندو مدب تجنبار مسمم محدار نايتي خبابي نايت خباب بمخون بمتحل بار ناي كلتيو سراوي وصون بالنبي مسجد كسرح مخانو فعلا حدير نايم مالته واو حقوس دنبرة نقركاي كأنني بتعمي طمز عينة حقوس يلن أمريت كون كفتري والله خايو خدلت تخكلي غا عبيب السراتيو نغلتيو هزبنا ما أخل سلطان وما أخل ناي شمقلنا المحجرون ناي تمرتون ما أخلات كوينهم سؤال حصول زغونو زم بيت أمنت يخسرح تنولت لنا عمونغو زنبرة فلالاي كأل زخيلون سلا زغونه كم دي عين سرحت مسرح يترف دم مريت كوينو نزرعيو بمعدو كوين نسمعون عبييو بلبي إذا مسكنك بدن بخنص أنا حلينا خالوت مسلتاتون يمسخم زلون سمعتين قدمي لون زحبر كوس لزنبرة ستات كنرئينا أب ناتكا مدبون أو زيون كرعيو خوني يوم زول أمنا تلني نزحب كان حواليتها بلبي مسكنك أول سعيد የኤርትራ መንግስት ኢትዮጵያ በአራት አቅጣጫዎች አዲስ ዘመቻን ጀምራብኛለች የሚል አቤቱታ በማስታወቂያ ሚኒስተሩ አቶ የማነ ገብረ መስቀል በኩል ይፋ አውጥቷል። የኤርትራ መንግስት የኢትዮጵያ የቀይ ባህር ጥያቄ ከተነሳበት ጊዜ ጀምሮ በኢትዮጵያ ላይ ተደጋጋሚ ክሶችን ቢያቀርብም የኢትዮጵያ መንግስት ግን በይፋ ለክሶቹ ምላሽ የሰጠባቸው ጥቂት የሚባሉ ጊዜያት ብቻ ናቸው። ታዲያ አሁንም የኢትዮጵያ መንግስት በዓለም አቀፉ ማህበረሰብ ኤርትራ ላይ ተጽዕኖ እንዲያሳድር ጥሪ ካቀረበ በኋላ የተለያዩ ዲፕሎማሲ ስራዎች ተጠናክረው እየተሰሩ ባሉበት በዚህ ወቅት ላይ የኤርትራ መንግስት ኢትዮጵያ አራት ዘመቻዎችን ከፍታብኛለች የሚል አቤቱታውን በማስታወቂያ ሚኒስተሩ አቶ የማነ ገብረ መስቀል በኩል አቅርቧል። አቶ የማነ ገብረ መስቀል በኦፊሻል የኤክስ ገጻቸው ላይ ይዘውት በወጡት ዘገባ መሰረት አራት ኢትዮጵያ የከፈተችው ዘመቻዎች የሚሉ በቅደም ተከተል አስቀምጠዋል። የመጀመሪያው ብለው ያስቀመጡት ኢትዮጵያ ህዝባዊ ድጋፍን ለማግኘት የምታደርገው ጥረት ነው። ህዝባዊ ድጋፍን ለማግኘት በምታደርገው ጥረት ላይ የመንግስታና የግል ሚዲያዎችን በመጠቀም ጭምር የቀይ ባህር ጥያቄን የተመለከቱ ዘገባዎችን በመስራት የተለያዩ ቀስቀሳዎችን እያደረገች ህዝቡ ቀይ ባህርን አጀንዳው እንዲያደርግ ከፍተኛ ጥረት እያደረገች ትገኛለች የሚል አቤቱታን አቅርበዋል። ይህ ደግሞ ለኤርትራ መንግስት ባለስልጣናት መላው ኢትዮጵያውያን የቀይ ባህር ጥያቄን የጋራ ጥያቄያችን ነው በማለት የጀመሩት እንቅስቃሴ እንቅልፍ እንደነሳቸው ጭምር የተለያዩ የመረጃ ምንጮች ሲገልጹ ቆይተዋል። የኤርትራ መንግስት በተደጋጋሚ ኢትዮጵያ አሁን ላይ እያነሳች ያለችው የቀይ ባህር ጥያቄ የኢትዮጵያ ጥያቄ ሳይሆን ኢትዮጵያ ለሶስት አስርተ ዓመታት በላይ በቀይ ባህር ጉዳይ ላይ ዝም ካለች በኋላ አሁን ላይ የቀይ ባህርን ጉዳይ አጀንዳ አድርጋ ይዛ የመጣችው የተባበሩት አረብ ኤምሬት በቀይ ባህር ዳርቻ ላይ ኢትዮጵያን በመጠቀም የጦር ቤዟን ለመገንባት ካላት ፍላጎት የተነሳ መሆኑን በመጥቀስ ጭምር የቀይ ባህር አጀንዳ የተባበሩት አረብ ኤምሬት አጀንዳ እንደሆነ በተለያዩ አማራጮች
አማራጮች ሲገልጹ ቆይተዋል። ታዲያ ኢትዮጵያ በቀይ ባህር ላይ ያነሳች ያለችውን ጥያቄ አሁንም ሳትቀይር ከተነሳበት ጊዜ ጀምሮ አጠናክራ መቀጠሏን ተከትሎ የኢትዮጵያ መንግስት እያደረገ ባለው እንቅስቃሴ በኤርትራ ላይ የመጀመሪያ ዘመቻ ብሎ የከፈተው ህዝብን የመቀስቀስና ህዝቡ ከኤርትራ ጋር በቀይ ባህር ጥያቄ ምክንያት አለመግባባት ውስጥ እንዲገባ ወይም ደግሞ የኢትዮጵያ ህዝብ የአሰብ ወደብን ጥያቄ እንዲያነሳ የቀይ ባህር ባርበር መግቢያ ያስፈልገኛል የሚል ጥያቄዎችን የኢትዮጵያ ህዝብ እንዲያነሳ ጭምር መንግስት እየቀሰቀሰ ነው ያለው ብለዋል። በተደጋጋሚ በመንግስት ሚዲያዎችም በግል ሚዲያዎች ላይ ከቀይ ባህር ጋር ተያይዞ የሚወጡ የተለያዩ መግለጫዎች አሉ። እነዚህ መግለጫዎች ሁሉ የኢትዮጵያ መንግስት አዲስ የከፈተው ዘመቻ ህዝባዊ ንቅናቄን ለማጠናከርና ህዝቡ በቀይ ባህር ላይ ተመሳሳይ አቋም እንዳለው ለማስመሰል የተደረገ ዘመቻ ነው በማለት ያስቀምጣሉ። ግን ለማዓት ዝነበሩ ቪዲዮታት እዚኦም ይወስልና ይራም አቀጻለ በካለ ቪዲዮ በካለ ትዕሶ ክሳብ ዝምለስ ኣብዚ ክፍለይኩም ሳይ ሓቢርኩም ስለዝጸናሕኩም ፈቲኹም ከም ትኾኑ ተስፋ ገብር ላይክ ገበርኩም ከይትውጹ ዘቀኒ ለይ ፒስ ደሓንቅኒ ባይ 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 ባይ